هادي له، ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وسندنا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر، إن الإنسان لفي خسر، إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. قال الله تبارك وتعالى في مقام آخر في شان حبيبه صلى الله عليه وسلم: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ یہ مقصد ہے کہ دنیا سے، یہ مقصد ہے کہ دنیا سے جہالت دور ہو جائے، کلام اللہ سے ہر مسلم کا دل پر نور ہو جائے، نہ رہ جائے کوئی نافرمان میرے آقا کا، بندہ کی دعا ہے اگر مقبول ہو جائے۔ کنا عزیز آک، کنا شاردار آک، اینو بھاز بھلو سعادت نا دے اسے کہ اسہ محفل اس قرآن نا پن اٹ اینو منعقد مسنے، اور دا حافظ صاحب نا اینو ننا نما مونان اعزاز ٹی دا محفل منعقد کننگانے۔ لیکن دا دنیا نا محفل ٹی بھی نن اودے مبارکباد پیش کینہ، اور نمے دا بھی معلوم مرے کہ اسہ دے اس اللہ دافتا تاج پوشی کی قیامت نا دے آ بھی اسہ محفل اس منعقد کرو۔ ہرا محفل ٹی آدم علیہ الصلوۃ والسلام آن ہلیس آخری کو نبی محمد رسول صلی اللہ علیہ وسلم اسکان انبیاءک موجود، صلحاک موجود، شہداک موجود، اللہ والاک موجود، دا کل ئنا مونغان اللہ تبارک و تعالی حافظ قرآن اور اونا باوہ لمہ تاج پوشی کرو اور اوفتے کہ اسہ محفل اس منعقد کرو۔ اور اللہ تبارک و تعالی خواہف اوتا، اوفتا اعزاز ٹی، قرآن نا حافظ خواہف او، اونا اعزاز ٹی، اونا باوہ لمہ خواہف او، پارو اے حافظ قرآن، اینو بر کنا ہمو قرآن خوانے کہ ہرا محمد آ شیف مس۔ ابا محمد صلی اللہ علیہ وسلم مہالو اسک محمد بن عبداللہ، قرآن شیف مس محمد الرسول اللہ جوڑ مس۔ مکہ مہالو مکہ تون بیرہ پاننگاکہ، قرآن شیف مسکہ مکہ المکرمہ مس۔ مدینہ یثرب پاننگاکہ، قرآن بسی ٹی تہ مدینہ منورہ جوڑ مس۔ اور حرا غار اس اسک، لیکن قرآن بسی ٹی تہ اینو مخلوق زیارت کی تہ مش ئنا چوٹی آ لگیک۔ اللہ نمے ننے درو، ہرا بندغاک ہنانر مش ئنا چوٹی آ غارے، دیرو غار کہ ہناکہ، لیکن قرآن اوٹی بس، اینو انسان آک ہمو غار ئنا زیارت کی کارہ۔ تو ہرا سینہ ٹی قرآن موجود مرے، اونا نور انت مرو؟ ہمو سینہ کہ اونا تہٹی قرآن نا 30 سیپار موجود مرے، دانا نورانیت انت مرو؟ بس پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمائفک، لو جعلت القرآن فی اہاب ثم القی فی النار ما احرقته۔ اے مسلمانک، قرآن مجید اگر سل سے نا تہٹی، چمڑا سے نا تہٹی کننگے، خاخر ٹی بٹنگے، تو ہمو چمڑا ءِ خاخر ہشوف کہ داٹی اللہ نا کلام ءِ۔ گڑا نما خیال انتے ہمو سینہ نا متعلق ہرانا تہٹی قرآن محفوظ؟ تو کنا ایلم، کنا عزیزاک، اینو دا خوشخبری، دا مبارکبادی، دا چناڑ کن، دانا باوہ لمہ، دانا عزیز آتے کن تو ایہن ارے کہ ارے، او کنا شہرداراک نن ہم داٹی شریک ان۔ نن ہم شریک ان۔ دا ثواب ٹی نن شریک ان انشاءاللہ۔ نن امر شریک ان ادا؟ ننا اسہ باخو اسے it the قرآن ءِ خوانانے دا چنا۔ ننا اسہ بیدیر نا ڈوڑ دا قرآن ءِ دا چنا خوانانے دا مدرسہ ٹی۔ ننا اسہ روپئی سے اٹ نن دانا دا خواننگ ٹی شریک مسنن۔ نن دا مدرسہ نا اسہ لوڈ مش اٹ شریک مسنن۔ نن داٹی اسہ گلم دیر اٹ شریک مسنن۔ نن داٹی پین if تو بکلمۃ حسنہ، دا مدرسہ نا متعلق اٹ جوانو ہیت اس کرینن، نن دا ثواب ٹی تے شریک ان کیا۔ اللہ تبارک و تعالی ہمو ثواب اس کہ اللہ اودے تسنے، ننے یقین ءِ کہ قیامت نا دے آ نن محروم مروفن ای آن تا، انتئے کہ نن اونا دا انت آتیٹی اوڑتون شریک ان۔ تو کنا اینک، کنا لمہ غاک، قیامت نا دے آ تاج پوشی مرو، دنا مرو، ہمو حافظ قرآن نا مرو، اور اللہ پارو تا حافظ قرآن خوان نی اور خواننگ تون اوار داسہ لگیسا کر، ہراڑے قرآن نے ختم مس ہمو منزل ءِ نی، مرتبہ ءِ نی۔ فرمائفر ہخہ در کہ قرآن نا آیت ءِ، ہنداخہ درجہ جنت ٹی حافظ قرآن ءِ بڑزا ملو۔ ہخہ در کہ قرآن نا آیت آکر، ہنداخہ درجہ حافظ قرآن جنت نا تہٹی بلند مرو۔ انتئے کہ او ہنداکا شروع کرو الف لام آن، والناس اسکا قرآن خوانسا ہنسا کرو۔ لیکن اسہ ہیت اس دا بھی ارے کہ پارو اللہ، ای تو ہننگ ٹی it جنت آ، لیکن ای دا ہیت ءِ یکو پاوہ اور کنے وڑیک بھی دا ہیت۔ اللہ، ای تو جنت آ کاوہ، کنا اماں ہرادے کہ ہوغفیٹ تہ پیشتماٹ۔ یقین ہرفرے، ہرا مسافر خلق آ رخصت کیک، کہ تو تیکان اودے واپسی نا امید مفک، اونا اماں آن ہرف کہ اونا زی آ انت گدرینگک۔ اونا ارا والا تان ہرف کہ اوفتا زی آ انت گدرینگک رخصت کننگ نا وخت آ۔ پہ اللہ، ای تینا اماں ءِ ہوغفینٹ بسنٹ۔ ای تینا ابا ءِ ہوغفینٹ بسنٹ۔ ای تینا ایڑے ہوغفینٹ بسنٹ۔ ربا، اینو اوفتے خوش کرک۔ اینو اوفتے کنتون اوار کر، ہم اوفتا خڑینک آتے ایتک۔ اللہ فرمائے، حافظ قرآن ہن نا سفارش ءِ قبول کریٹکہ۔ 10 بندغ، گڑا جاگہ سے کہ بریک 40 بندغ نا سفارش اٹ نا قبیلہ نا ای جنت ٹی داخل کر۔ اللہ، ادا دا مرتبہ دیرے نصیب مرو، ہمو حافظ آتے نصیب مرو، ہرا قرآن حفظ کریر، اوفتا زی آ عمل کریر۔ اور نن تو امید ہندا تخنہ، نن ہندا امید تخنہ، او حافظ آک نمیان شاید کہ قیامت نا دے آ ننے گنہگار آتے بھی استا شاغر۔ شاید کوئی استاد سے استا شاغرے، شاید کوئی ننے آنبارو خدمت کروکو سے قیامت نا دے آ استا شاغرے کہ اللہ دادے نن خنان مدرسہ ٹی اس۔ یقین ہرفرے۔ آپ صاحب آک، طالب العلم آک، ہر ہر طالب، داسہ تو نما مونا رزلٹ بس، 206 چنا۔ یقین سمجھفر کنا خڑکا نم کل آن بہترین ان۔ کنا خڑکا نم کل آن باشرف اونرے۔ کنا خڑکا کل آن نم محترم اونرے۔ دنیا اگر نمے تپک، لیکن پیغمبر نا حدیث پائک کہ طالب العلم، مسافر یا قرآن خوانوکا کائک، اللہ فرمائے فرشتہ غاک پائے جی رب جلیل، پائے دانا رنگ ٹی ہپہ، دیرے دنا مارے داٹی تو ہپہ، لیکن کنا نبی نا مہمان ءِ نی تینا پرہ غاتے نتا کیرغ آن تخ تاکہ او عزت اٹ کائے، دا اونا شرف۔ دنیا دا قدر ءِ تپ تو تپ۔ اے حافظ قرآن آک، اے طالب العلم آک، اے علماء آک، نم سمجھیبو کہ اللہ نا خڑکا نما قدر انت، نما مرتبہ انت۔ داسہ نتیجہ بننگ ءِ۔ طالب العلم آک نما نتیجہ اس اور یقین ہرفرے کنا است انت پاریکہ، یا اللہ اینو ہمو طالب العلم ہرا رست مدرسہ نا تہٹی اول نمبر آ برے اور اودے ای 100 روپی تننگ کپر۔ ہرا طالب العلم رست مدرسہ ٹی پوزیشن حاصل کے اور اودے 200 روپی تننگ کپر۔ حقیقت دادے کہ کنا ایلم کہ ای نمے دا ہیت ءِ پاوہ، او اللہ کہ ای بخل کپرہ، لیکن ہراخس کنا وس ءِ، ہخس کنا وس ءِ، ای تینا وس ئنا مطابق۔ ٹھیک ہے، دنیا دار آک دنیا دار آتا زیہا خرچ کرور، لیکن طالب العلم آک داٹی بے غم مریرے، کس ئنا استقبال ءِ دیر کرو، لیکن قیامت آ نما استقبال ءِ آقا نامدار محمد رسول اللہ نا ذات کرو۔ اللہ ءِ پارو، اللہ دا کنا مہمان بسو۔ اگر کنا طالب العلم آک کنا کاٹم آ نت تینا تخرے، واللہ داکا بھی نما شرف بڑزائے، داکا بھی نما شرف بڑزائے۔ نم قرآن خواننگ، نم اللہ نا قرآن ءِ خوانرے۔ ای تو سعادت سمجھیوہ عبدالغنی تینا کہ نما نت آ چھوٹ آک کنا کاٹم برابر مس۔ حقیقت ہے کہ نم قرآن اور او شہر والاک پاو نمے، خدا نا قسم ءِ، بھاز بھلو اللہ نا احسان اسے، اللہ نا بھاز بھلو منت اسے کہ اللہ نما ننا شہر ٹی ہمو کتاب آتا پن تے دا شہر والاک تتوسا، اینو اوفتا پن ہلنگک۔ اینو دہن ای حدیث سے ٹی خناٹ کہ ہراڑے بخاری شریف خواننگک، اللہ رب العزت ہمو علاقہ غان مصیبت آتے ہٹائفک۔ سالانہ نما علاقہ ٹی بخاری شریف نا ختم مننگ ٹی ءِ۔ ہرا علاقہ ٹی قرآن نا ختم مریک، اللہ وبائی آ امراض آتے اوکا ہٹائفک۔ نما دا شہر نا تہٹی ای سمجھیوہ دا ششمیکو قرآن نا حافظ ءِ کہ حفظ مکمل اینخو نا سال کننگ ٹی۔ اور سالانہ نما مدرسہ ٹی 11 یا 12 چنا قرآن نا حافظ اور عالم فارغ مننگ ٹی ءُ۔ دا اللہ نا بھاز بھلو احسان اسے اور دانا شکر ءِ کبو، دانا شکر ءِ کبو۔ دا مدرسہ ءِ تینکن نعمت سمجھیبو، دا طالب العلم آتے تینکن نعمت سمجھیبو، دافتا چرینگ ءِ شہر ٹی رحمت سمجھیبو اور دافتے اللہ نا، اللہ نا نبی نا مہمان سمجھیبو۔ اور یقین ہرفرے قیامت نا دے آ نما ننا نجات کن کافی مروک۔ اور اسہ ہیت اس پین پاو نمے، طالب العلم آتا نتیجہ پیش مس، گڑاس چناک اول نمبر آٹو۔ دا نمے ننے سبق اس تسر، او نرینہ نیاڑی، ای 4 دے محنت کریٹ، ای 4 دے یخ کنگٹ، 4 دے وقت آ بسٹ، 4 دے محنت کریٹ، 4 دے استاد نا سزا تے برداشت کریٹ، اینو دا نمبر آتا بسنٹ۔ کنا لمہ خف تورس، کنا ایڑ دا ہیت ءِ بنس، وخت اس دا دنیا غان نے کنے ہنوئی مرو اور نا کنا اعمال نامہ اور نا کنا صحیفہ ٹی نا نمبر آک بھی پیش مرو۔ ہراڑے مرورہ دا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سلوک، حضرت آدم علیہ الصلوۃ والسلام سلوک مرو، میزان عمل پہ اللہ نا ذات نا دوٹی مرو، نا کنا عمل آک تور کننگو رکھک کہ اے مسلمان، نی دنیا نا تہٹی انت عمل کرینس اینو بسنس۔ اسہ نیاڑی اسے ننکانا دے آن نا ہوغاکہ، ہرفیری انت رابعہ عدویہ انت ہوغسہ، پر خدا نا قسم ءِ، او نیاڑیک اگر نم قیامت نا دے آ نافرمان آتا ہوغنگ ءِ خنارے تو کنا ہوغنگ ءِ سمجھاری گم مسخرہ کننگ ٹی it. ادا اسہ وخت اس ہندنو برو، نما ننا اعمال آک اللہ نا مون آن پیش مرو۔ صحیفہ اعمال نما ننا دوٹی تننگو، امر تننگو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائفک، انسان ہرا نیک اسے، اونا اعمال نامہ اونا دوٹی تننگو۔ فاما من اوتی کتابہ بیمینہ فیقول ہاؤم اقرءوا کتابیہ۔ ہمے بندغ اسے کہ اونا اعمال نامہ راستیکو دوٹی ملا، توار کرو پارو ہاؤم اقرءوا کتابیہ، او کنا عزیزاک، او کنا رشتہ داراک، ہاؤم اقرءوا کتابیہ، ببو وا کنا اعمال نامہ ہبو کہ انت انت دانا تہٹی نماز، روچہ، زکوٰۃ، حج، نیکو کاریم اور کنا صدقہ اور کنا خیرات آک کل دانا تہٹی لکھو۔ ہاؤم اقرءوا کتابیہ۔ انت انی ظننت انی ملاق حسابیہ۔ ای دا خاطران دافتے کریٹ، ای چاہسٹہ کنے یقین اس کنے کنا رب نا مونا پیشی تروئی ءِ۔ ادا اللہ نا مونا نما ننا پیشی مرو۔ انی ظننت انی ملاق حسابیہ۔ کنے یقین اس کہ کنا حساب کتاب مرو۔ کنا نیک انگاک بھی لکھو، کنا بد انگاک لکھو، کنا جوانی بھی لکھو، کنا گندہی بھی لکھو، کنا سچائی بھی لکھو، کنا دھوکہ بھی لکھو۔ دا کل ای دنیا نا تہٹی سمجھانٹ کرینٹ، اینو ببو کنا اعمال نامہ ہبو خوانبو ای کامیاب مسٹ۔ ایلو بندغ کہ اونا اعمال نامہ سینہ تے چیر کننگو، چپیکو طرفان تننگو تہ، بجنا پاسوان چپیکو دوٹی تننگو تہ، گڑا انت پارو، یا لیت لم اوت کتابیہ ولم ادر ما حسابیہ، یا لیتہا کانت القاضیہ، ما اغنی عنی مالیہ، ہلک عنی سلطانیہ، خذوہ فغلوہ، ثم الجحیم صلوہ، ثم فی سلسلۃ ذرعہا 70 ذراعا فاسلکوہ۔ اللہ فرمائفو کہ دا بندغ ہرا دانا چپیکو اعمال نامہ دوٹی تننگانے، دا توار کرو پارو، یا لیت لم اوت کتابیہ، اللہ ای تینا شومی تے تینٹ چاوہ، تینا بے نمازی تے چاوہ، تینا دھوکہ و فراڈے چاوہ، تینا گنہگاتے تو ای تینٹ تینٹ چاہسٹ، اللہ نی بھی تو چاہسس تا۔ انتئے اللہ کنے رسوا کریس، کنا اعمال نامہ کنا دوٹی تسس۔ یا لیتہا کانت القاضیہ، اللہ موت راہی کر کنے چھٹوے، کنا جان چھٹے۔ یا لیتہا کانت القاضیہ، ما اغنی عنی مالیہ۔ اللہ اینو کنا مال کنے کاریم تننگ ٹی if, جائیداد کاریم تننگ ٹی if, حکمرانی کاریم تننگ ٹی if, بھلنی کاریم تننگ ٹی if. ما اغنی عنی مالیہ، ہلک عنی سلطانیہ۔ اللہ اینو کنا طاقت ختم مس، کنا رعب ختم مس، کنا بادشاہت ختم مس، کنا بھلنی ختم مس، کنا نوابی ختم مس، کنا سرداری ختم مس۔ اللہ اینو ہچ افیتوکہ۔ ہلک عنی سلطانیہ۔ اللہ پارو خذوہ، دا بھلو مجرم اسے ہلبو تہ۔ خذوہ فغلوہ، داسہ دانا دو تے نت تفو، بے میش بند کبو بٹبو تہ۔ اللہ۔ ادا دو تے تہ نت تے تہ تفبو۔ خذوہ فغلوہ ثم الجحیم صلوہ، پدا جہنم نا تہٹی خسبو تہ۔ اللہ نے آنا۔ ادا جہنم، جہنم، اللہ مانتے، ابا جہنم۔ ہاں جی، پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمائفک، اگر جہنم نا اسہ تیرونک اس، جہنم نا اسہ تیرونک اس دنیا نا زیہا تماکہ قیامت اسکان خرسی زمین نا زیہا ٹرکتو۔ دانا تہٹی انسان خسنگو، قرآن نا فیصلہ، قرآن نا فیصلہ۔ ثم الجحیم صلوہ۔ پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمائفے، بلکہ قرآن مجید ٹی اللہ فرمائے، ترمی بشرر کالقصر کأنہ جمالۃ صفر۔ قیامت نا دے آ دا جہنم، جیء یومئذ بجہنم، جہنم بھازی اٹ ہرور، تکاد تمیز من الغیظ، 70,000 واگ تا مرور، 70,000 فرشتہ اسہ واگ ٹی تا ہلوکو مرور، گرریسا میدان محشر آ ہترور تا، پیش کرور تا۔ گڑا دانا تہٹی اللہ فرمائفک، ہندنو ایدیا اودے بھڑکاو اس مرو، ہندنو غصہ اس تہ مرو، تکاد تمیز من الغیظ، قریب ءِ کہ تین تو تینٹ دا جہنم پھٹائے، ہندنو ایدیا غصہ اس۔ ترمی بشرر کالقصر، دانا تیروک آک بلڈنگ آن بارو بڑزا پیش تنگسا تمسا کرور۔ کأنہ جمالۃ صفر، گویا کہ پیہنو پوشکنو ہچ آن بارو مرور۔ اللہ فرمائفک، ثم فی الجحیم صلوہ، جہنم ٹی بٹبو تا۔ ثم فی سلسلۃ ذرعہا 70 ذراعا فاسلکوہ۔ اللہ معاف کے۔ ہندنا بامس نا تا طرفان، با نا تا طرفان زنجیر شابو ایٹی تا، ہمر کہ مچھی نا باٹی شاغنگک اور کیرغ نا طرفان کشیبو تا، اور داسا دادے خلیبو جہنم نا تہٹی بٹ۔ ہاں، ہاں، کنا ایلم، کنا ایلم مچ سوچین، یکئی ٹی سوچین، اللہ نن دنیا نا خاخرے برداشت کپنہ۔ نن دنیا نا خاخرے برداشت کپنہ، نن تیرونک اس برداشت کپنہ، نن دنیا نا گرمی ءِ برداشت کپنہ۔ کنا ایلم، قیامت نا دے آ ہرانا چپیکو دوٹی اعمال نامہ تننگا، اونا جاگہ ہندا۔ تو دا ہراڑے مرو؟ ادا جنت بھی ہنداکان جوڑ مریک، جہنم بھی ہنداکان جوڑ مریک۔ ابا دنیا نا تہٹی قرآن خواننگ اٹ جنت جوڑ مریک، اللہ اللہ پاننگ اٹ جنت جوڑ مریک، اللہ نا ذکر ءِ کننگ اٹ جنت جوڑ مریک، اللہ اللہ کننگ اٹ قبر روشن مریک، قرآن نا خواننگ اٹ قبر روشن مریک، اللہ نا مونا حساب کتاب آسان مریک۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم غزوہ موتہ نا طرفا راہی کننگ ٹی عبداللہ بن رواحہ، حضرت جعفر، حضرت خالد ابن ولید اور دا صحابہ پیش تنگار، حضرت عبداللہ بن رواحہ پیغمبر صلی اللہ علیہ وسلم آن رخصت کننگ ٹی۔ اللہ نا نبی رخصت کرے، مدینہ آن کشات، رخصت کرے اور یقین است کہ پیغمبر تو پدا ملپر۔ انتئے کہ پیغمبر فرمائفے، فلان صحابی شہید مس، فلانی جھنڈے نی تینا دوٹی ہرفس۔ فلان صحابی شہید مس، نی تینا دوٹی ہرفس تا۔ فلان صحابی شہید مس، نی تینا دوٹی۔ آخر کار گڑا ہر کس نا نما دوٹی جھنڈہ بس پانے برے۔ تو دا صحابی پائے یقین کریر کہ نن شہید مرینہ، پیغمبر نا لسٹ پا برابر۔ عبداللہ بن رواحہ پائے پیغمبر صلی اللہ علیہ وسلم رخصت کرے۔ ادا پیغمبر نا رخصت۔ ہاں، ہاں۔ پیغمبر نا رخصت۔ اللہ نا نبی نا رخصت۔ او رخصت نا حالت مرو صحابی تو۔ او رخصت امرو رخصت اس مرو۔ کس آمنہ نا لال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم رخصت کے۔ اولاد نا رخصت آسان ءِ، عزیز نا رخصت آسان ءِ، محمد نا رخصت۔ اور پدا دیر کن صحابی کی فرمائے، اللہ نا نبی آن رخصت کریٹ۔ راہی مس ہوغا، صحابہ کرفیر، عبداللہ بن رواحہ ہوغسہ تے۔ دا یقین ءِ کرے کہ واللہ تو بفر، لیکن خطرہ دادے پہل صراط آ کنا منظر انت مرو، پہل صراط آ گدرینگوٹ امر۔ کنا ایلم، اینو تو نن ہر گڑا ءِ کینہ، ننے خبر تمپک کہ کنا قبر ٹی کنا انداز انت مرو، اللہ نا مونا کنا پیشی انت مرو۔ پہل صراط آن گدرینگوٹ امر، جنت ٹی دخول کا امر مرو۔ کنا اینگ، کنا لمہ غاک، کنا عزیز آک، خدا را، خدا را، دا دنیا ننے آن سلو، دا دولت ننے آن سلو، دا عزیز آک سلور، بلڈنگ سلو، کاروبار سلو، ہر گڑا سلور، رہینگوکا نن تو بیرہ اللہ نا قرآن مرو، اللہ نا قرآن مرو۔ نیک انگا عمل آک مرو۔ کنا ایڑ دا دنیا غان قرآن ءِ سینہ ٹی تینا در، دا دنیا غان قرآن تو تعلق کر، دا دنیا ٹی قرآن والا تے تو تینا محبت ءِ کر۔ یقیناً احب الصالحین ولست منهم لعل اللہ یرزقنی صلاحا۔ اللہ، نن بے بضاعت ان، بے سر و سامان ان، نیک و عمل افک، لیکن دا نن دن نا دامن ءِ ہلکنن، اللہ والا تا دامن تو دوٹی ءِ نا۔ ابا انسان اس اگر اللہ والا تا رند ءِ ہلیک، یقین دادے کہ اللہ قیامت آ مغفرت ءِ تہ کرو۔ اللہ کچک نا مغفرت ءِ کیک، نن تو محمد نا امت۔ ہمر کہ سورہ کہف ٹی بریک، دا نیک انگا بندغ آک نوجوان اسر۔ ادا دعا کبو کہ اللہ ننا نوجوان آتے دین عالی کی قبول کے۔ نوجوان اسر، پیش تنگار، دین کی تینا ایمان نا بچفنگ کی پیش تنگار، دین نا تینا بچفنگ کی پیش تنگار۔ کسر آ بسر کھری اسے خنار۔ کھری آ پائے دا انت کہ ہننگ ٹی ارے؟ پائے دا بادشاہ، دا وخت نا بادشاہ، دا بے ایمان اسے، ننے مجبور کپ، ننا ایمان ہنپ، ہندا خاطران نن نرنگ ٹی ان۔ پائے یار کنے تین تو سنگت کبو۔ پائے نے سنگت اگر کین دا کچک نے، پائے کچک خلق ہو کنے ہر سکے۔ اللہ فرمائفک دا نیک انگا بندغ کھری آ، دافتے تو راہی مس، کچک رندے تے ہلک، کچک نا اصول ءِ تینا خواجہ نا رندے ہلیک۔ دا خلٹ خلکو تہ، دا مڑار تہ، وس آتے وس کریر، آخر آواز بس، او اللہ نا بندغ آک، کنے تین تو انتے الیپیرے، ہمو دین آن نم بیزار ارے، ای بھی تو بیزار اٹ۔ اللہ فرمائفرہ، اللہ قرآن ٹی ذکر ءِ تہ کیک، اللہ تینا کلام ٹی تہ ذکر ءِ کیک۔ انت پائک؟ وَكَلْبُهُ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَصِيدِ۔ او محمد، تینا قرآن ٹی بنف تینا امت ءِ، دا کچک نیک آتا رندے ہلکنے، ای قرآن ٹی ذکر ءِ تہ کیوہ۔ فرمائفرہ بسک دافتا رند اٹ، دا نیک انگا بندغ آک غار ٹی پیہار، دا کچک تینا دوتے تخا چوکیداری ءِ شروع کرے۔ ہاں، چوکیداری کننگ ءِ شروع کرے۔ اللہ قرآن ٹی ذکر ءِ تہ کہ وَكَلْبُهُ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَصِيدِ۔ اوفتا کچک تینا دوتے تخاسس غار ئنا باہر، نیک آتا چوکیداری ءِ کرے۔ اللہ فرمائفک، قیامت نا دے آ، علماء لکھانو رکھا، قیامت نا دے آ سگ اصحاب کہف روز چند، سگ اصحاب کہف روز چند، پہ نیکاں گرفت مردم شد۔ ادا کچک کہف والا تا نیک آتا رندے ہلک، قیامت آ اللہ جنت ٹی راہی کرو تو۔ اللہ، علماء لکھانو کہ اللہ قیامت نا دے آ پسر نوح با بداں بنشست، خاندان نبوت گم شد۔ نوح علیہ الصلوۃ والسلام نا مارے دانگا دیر بننگ ٹی ءِ، موج آک بننگ ٹی ءُ، دریا ءِ، توار کرے، یا بنی ارکب معنا، او مش کنا بر نن تو کشتی ٹی سوار مر۔ اللہ، بابا اولاد بندغ ءِ دوست ءِ، ہاں۔ نوح علیہ الصلوۃ والسلام توار کننگ ٹی، یا بنی ارکب معنا، او مش کنا، او مار کنا، بر کشتی ٹی سوار مر۔ لیکن کسے اللہ جہنم آ راہی کروئی ءِ، اللہ ءِ تو اودے ہنداڑے بھی ہدایت تفک۔ پائک انت پانے ٹی او ابا کنا، سآوی الی جبل یعصمنی من الماء۔ ابا ای بھلا مش ئنا زیہا لگوٹ کنے دیر نا نوح ئنا ہراکا رسینگو۔ او ہو ہو ہو۔ ادا عقل ءِ ہراتم اللہ ہلے، گڑا دین آن مر کیک بندغ۔ سآوی الی جبل یعصمنی من الماء۔ انت پائک، قال لا عاصم اليوم من امر اللہ۔ او ملک اینو، اینو ملک کس بچفنگ کپک اسکا الا من رحم ربی۔ ہر کس آ کنا رحمان نا رب نا رحم مرو گڑا بچ۔ فحال بینہما الموج۔ ہیت کننگ ٹی ءُ باوہ مار کہ دیر پلٹی کنگ مار ئنا زیہان ایمو مس اور غرق کرے تہ۔ اللہ۔ دنا مون غان، نبی نا مون آن اولاد تہ غرق مننگ ٹی۔ دوتے بڑزا کرے، ربا ان ابنی من اہلی ان وعدک الحق۔ اللہ دا مارے کنا، کنا اہل ءِ، نی وعدہ کریسس نا اہل ای بچفوٹ، اللہ مارک دیر ٹی مونا ک بڈنگ ٹی ای نوح توار کننگ ٹی، نبی توار کننگ ٹی۔ اللہ فرمائے، فإنه ليس من أهلك۔ او نوح، دا نا اہل آن افک، انتئے کہ نا پروکار افک، نا دین نا زیہا افک، نا اہل آن افک۔ ان اگر لوجارہ کنے آ خدا غان سوال کریس بھی نا لسٹ ٹی نا پنے نبوت نا خارج کروٹ۔ اللہ۔ ہاں۔ ادا اے کچک اسے نیک آتا رندے ہلکنے، اللہ قرآن ٹی ذکر ءِ تہ کیک اور نیک آتے تو قیامت آ بش بھی کرو تا۔ اور دا نبوت نا دراٹی بھلن مسنے، انبیاء نا اراٹی بھلن مسنے۔ نوح علیہ الصلوۃ والسلام نا حقیقی آ مارے۔ اللہ فرمائفک، انه ليس من اهلك، بے شک دا نا اہل افک، دانا ٹھکانہ جہنم ءِ۔ کنا پیغمبر اگر سوال کرے بھی نے بھی ظالم آتا لسٹ ٹی شامل کرو۔ اللہ۔ تو کنا ایلم، کنا عزیز آک، بچفوکا ذات دیر ءِ؟ اللہ نا ذات۔ اللہ ننے نمے جہنم آن امان تے، اللہ ننے نمے ہندنو کاریم کننگ نا توفیق تے کہ ہرا ننا آخرت نا نجات نا ذریعہ مریر۔ چونکہ نما ٹائم اسے ہندنو کہ the time T نن ودیکو پروگرام کننگ کتونہ۔ نن نما کل شہر والا تا شکریہ ادا کینہ، نرینہ و نیاڑی، کہ ننا دا پروگرام ٹی بسرے اور ننے حوصلہ تسرے۔ یقین ہرفرے، اللہ غان دعا دادے کہ پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمائفینے، ہر کس قرآن نا ذکر نا محفل مرے یا قرآن نا محفل مرے، داٹی شامل مریک، اللہ گناہ تے تا معاف کیک۔ تو اللہ نما ننا گناہ تا معاف کننگ نا ذریعہ دا مجلس ءِ کے۔ ہرا قدم آتے نن ہرفینن داڑے اسکان بسنن، اللہ دافتے ننا گناہ تا مٹائفنگ نا ذریعہ جوڑ کے، اور اللہ ننا دا نیکی تے قیامت نا دے آ ننا صحیفہ اعمال ٹی ننا نجات نا ذریعہ جوڑ کے۔ ای نمے کل شہر والا تا شکریہ بھی ادا کیوہ اور نمے مبارکباد پاوہ۔ نرینہ و نیاڑی ننے آن ہرا خدمت مننگ کپک، دانا زیہا بھی نن معذرت کینہ۔ اور ہمو چنا کہ ہرا اول نمبر بسنو، دوم پوزیشن آتا بسنو، سوم پوزیشن آتا بسنو، ای اوفتے کل ءِ تینا طرفان مبارکباد پیش کیوہ اور اوفتے کی دعا کیوہ، اوفتے کے اور ایلو طالب آتے کے اللہ اوفتے دین عالی کن قبول کے، اللہ اوفتے عالم جوڑ کے، اللہ اوفتے عمل کروکو جوڑ کے۔ اوفتا باوہ لمہ آتیان بھی ہندا گزارش ءِ کہ دا چناک مدرسہ آ بریرہ، ننا نم خدا نا خاطران، اللہ نا خاطران دافتے صوب نا بش کرین، اللہ نا قرآن کی دادے راہی کیوہ، بسم اللہ اٹ اور اودے راہی کین اور اودے ہندا نیت راہی کین، یا اللہ کنا دا قیامت نا دے آ نجات نا ذریعہ مرو۔ اور ہمو تکلیف اس کی داڑکے کاٹیوہ، اللہ دافتے کنا آخرت نا ذریعہ جوڑ کس۔ اور ہرا طالب علم آک مدرسہ غا بریرہ، مدرسہ غان کارہ، نیاڑیک ہرا ارے خصوصاً ہرا مسنگ کریر، اوفتیان ای گزارش کروٹ، اوفتا اماں تیان، اوفتا والدہ تیان، خدا را تینا ٹیم نا پابند کبو تا، اسہ ٹیم آ بریر اور اسہ ٹیم آ کار، اور اوفتے کہ دعا بھی کرسا کبو کہ اوفتا دا 8 سالہ تعلیم نا مدت اللہ خیر خوشی اٹ گدریفے، اللہ اوفتے عزت اٹ تخے، اللہ اوفتا عزت آتا حفاظت کے، اللہ اوفتے عالم آتا لسٹ ٹی داخل کے۔ اور ہرا چناک بریرہ اور داڑے خوانیرہ، نن کہ نم کہ خدا چاہک دا آخرت نا ننا توشہ مرور، آخرت نا ننا ذریعہ مرور۔ اور ہرا نیاڑیک یا نرینہ غاک، کنا شہردار آک، نمے آن دا اپیل ءِ، تینا مدرسہ کے ہر وخت آ دعا کرو کہ اللہ تبارک و تعالیٰ دادے ترقی عطا فرمائفے، اللہ دانا خوانوک آتے علم با عمل نصیب کے۔ اور ہرا استاد کے حافظ فیصل احمد صاحب ہرا محنت کرینے، ای اودے تینا طرفان مبارکباد پیش کیوہ۔ اونا دا عمل نا نتیجہ ٹی اور دا محنت نا نتیجہ ٹی اینو دا خس چنا ننا مدرسہ آن فارغ مننگ ٹی ءُ۔ یقین ارفرے، بطور تحدیث نعمت پاوہ، بطور اللہ نا شکر پاوہ، شاید کہ زہری نا تہٹی کوئی مدرسہ سے نا تہٹی داخہ چنا سالہ حفظ نا فارغ مروفس کہ ہرا نما مدرسہ مریرہ۔ دا حافظ صاحب نا محنت ءِ، دا اونا خلوص ءِ، اللہ اودے تینا بارگاہ ٹی اونا محنت ءِ قبول کے اور دانا دادے اور دانا اولاد آتے اللہ نیک صالح کے، اونا ابا نا نجات نا ذریعہ جوڑ کے، اونا ایلو ہنوکا تا نجات نا ذریعہ جوڑ کے، اور ایلو ہم ہرا استاد آک کہ محنت کرینر، اوفتا طالب آک اول نمبر آتیا بسنو۔ ای کل استاد آتے مبارکباد پیش کیوہ، ہرا محنت کرینو، خواری کرینو طالب آتے تو، اینو اوفتا نتیجہ ننا مون آ بننگ ٹی ءِ۔ تو اوفتے کہ دعا کین، اللہ اوفتا ضرورت آتے پورو کے، اللہ اوفتے عزت اٹ تخے، ہڑدے نا۔